ज़हर ज़िंदगी आ। ڪلثوم، مون توکي جيڪا عزت بخشي هئي، تون ان عزت جي قابل ئي ناهين. منهنجو گناهه؟ هر ڳالهه کان باخبر هئڻ جي بي خبر هئڻ جي ڪوشش نه ڪر. مون سمجهيو هو ته مون وانگر توتي به غلط الزام هڻي بدنام ڪرڻ جي ڪوشش ڪئي وئي هئي. پهريان ئي منهنجي ۽ ادي جي وچ ۾ اختلاف پيا هلن. مان توهان جي طرف کان ڪو به مسئلو نٿو چاهيان. اڙي بابا مان توهان جي ئي ڪم سان آهيان. پوء اڃا تائين ڇا ڪيو اٿئي؟ اڄ رات ٻڪي ناهي، سڀاڻي رات ٻڪي آ. ان کان پوء چار پنج راتيون اڃا آهن. ها ان کان بعد ۾ جيڪڏهن ناڪام وڃان ته منهنجو ڪنڌ توهان جي ڪهاڙي. شاديء کان پوء ٻي ڳالهه آ. هاڻي جيڪو آ نه ٿورو انسان کي شرم ڪرڻ گهرجي. بي شرم آ ادي او ادي برابر ڪار ملائي. ها صبر ملايان ٿي نمبر. ها ملائي. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.